Salam l'équipe, j'espère que vous allez bien, que tout déjà le cours, la partie où le cours, les canaux sur l'effet photoélectrique. Cette fois, on va la partie 2, t'as le cours, t'as les modèles classiques de l'atome. Donc, général, bien, nous avons deux modèles, اللي هما عندنا modèle de Rutherford et modèle de Bohr. هذوما les deux. Ils sont très très simples, juste que لازم تبعوا étape par étape et surtout les équations il faut تكتبوهم bien surtout qui تركوبي واش حنفهمكم من بعدا لازم تكتبوهم organisés et surtout ما تعطيو حتى étape باش تقدروا تفهموا bien. Alors, بداو tout d'abord بالموديل de Rutherford. Donc, Rutherford et Perrin داروا un modèle spécial باش يموديليزيو l'atome تاع l'hydrogène. Mais قبل ما موديليزاو l'atome واش داروا des hypothèses. Donc, قالوا بلي un électron tourne autour d'un proton de charge positive, bien sûr l'électron est négatif, en parcourant d'un mouvement uniforme une orbite circulaire de rayon R. Ça veut dire que l'électron تاعنا اللي هو négatif يدور على un noyau اللي فيه déjà les protons داخل. هذاك كيدير ان سيركل مع النوايو عندنا ان غيون ار معناتها يدير لنا دائره اللي عندها قطر هكذا. Où la stabilité mécanique résulte de la compensation des forces électrostatiques par la force centrifuge due à la rotation de l'électron autour du noyau. هذه راح نشوفوها من بعدها parce que d'ailleurs je sais que c'est un peu تخلع mais c'est simple. En fait, c'est simple. Après راح نفهمها لكم. Alors, علاش Rutherford modélisa l'atome de l'hydrogène parce que يا جماعه l'hydrogène عندنا نرمزوا له كما شفنا في les notions de base numéro 3 l'atome نرمزوا لها كنا X A Z. l'hydrogène عنده هو H11 معناتها عنده un seul électron. واش معناتها عنده un seul électron؟ معناتها عندنا électron واحد يدور على النوايو. ça veut dire que عندنا orbite واحد يدور على النوايو c'est tout. هذا ما كان. C'est pour cela chef Billy, c'est la plus simple atome à modéliser ou داروها لهنا كما نشوفوا à gauche. donc النوايو هذاك اللي راهو بالازرق et le cercle الاحمر هذاك c'est l'orbite اللي يدور فيه l'électron والélectron راكم تشوفوا فيه le point rouge هذاك اللي مابليكي عليه deux forces, une force centrifuge une force électrostatique وهذاك اللي بالvert c'est le R, c'est le rayon نصف قطر تاع الدائره اللي يدور فيها l'électron. Alors, à partir de ces deux hypothèses, les fait la première slide, et en employant les lois de la mécanique classique et la loi du Coulomb, on retrouve les expressions suivantes. Donc, un autre truc, ou l'étape suivante, l'électron qui dort à la noyau. Toujours, les électrons, l'électron qui dort à la noyau, واش عنده des énergies parce que par exemple كون نحكم un truc ولا جسم كما نقولوها نفهمكم كما قريتوا في الليسي. دونك نحكموا جسم هذاك الجسم كون نطبق عليه قوه واش يصرى له يتحرك. مي هذاك الجسم كي يطبق عليه قوه واش يكتسب طاقه. مع جسم بلا طاقه معناتها جسم ساكن هكايا. ça veut dire que l'électron qui راهو يتحرك logiquement رانا مطبقين عليه مش حنايا بيان سور مي كاين دي فورس راهي مطبقه عليه معناتها كاين قوه اللي راهي مطبقه عليه وهو اون لوي ميم عنده انرجي. سي بور سولا عندنا deux expressions bien راح نقولوا بلي عندنا deux notions qu'on va étudier هنايا c'est la force et l'énergie تاع l'électron. Les forces agissant sur l'électron, dans l'atome d'hydrogène, la force d'attraction électrostatique, F1, comme tu vois, et la force centrifuge, F2, comme tu vois aussi, à gauche. Donc, F1, c'est moins 1 sur 4 pi epsilon 0, exponentielle carré sur R carré, de 1, 4 constante, pi, تعرفوها كامل constante, le epsilon 0, c'est permittivité du vide,
هو تاني constant et عندنا exponentiel c'est constant c'est un عدد. Le R le rayon هو اللي généralement ou soit نحسبوه ou soit يعطيونا نحسبوا la force. Deuxièmement, on a la force centrifuge. Donc, la force centrifuge, c'est la masse de l'électron fois la vitesse d'électron carré sur le rayon. Deuxièmement, à partir des les mêmes hypothèses, nous pouvons trouver les équations de l'énergie. Donc, l'énergie de l'électron, je vous dis comme juste une comparaison, et je précise toujours, باش تفهموا bien. Donc, القوة مطبقة على الإلكترون بصح الطاقة هي كامنة في الإلكترون. وش معناتها؟ معناتها les forces sont appliquées sur l'électron pour avoir de l'énergie dans l'électron. معناتها l'énergie راهي داخل l'électron ماهيش مطبقة عليه. Donc l'énergie de l'électron c'est la somme de son énergie potentielle EP et de son énergie cinétique. وش معناتها؟ l'énergie cinétique c'est الطاقة الحركية vu que راه يتحرك عنده énergie cinétique معناتها هذه c'est le EC. EP vu que عنده attraction vers le noyau هذه تسمح له باش يكون عنده énergie potentielle. Donc l'énergie cinétique اللي رانا نشوفوا فيها من تحت c'est EC égale à 1 demi EV carré. C'est 1 demi la masse de l'électron fois vitesse de l'électron carré. Et l'énergie potentielle, c'est moins exponentielle carré sur 4 pi epsilon 0 R. وهذه راح نوريكم كيفاش نديترمينيوها après par la suite. Donc l'énergie totale est donc moins E carré exponentielle carré sur 8 pi epsilon 0 R. Donc, جماعة هنايا راني كتبت لكم juste les équations كيما راهم. Par contre, juste après حندير لكم ان بو في الطابلو كيفاش جبدنا هاد لي ريلاسيون كيفاش حتى ديترمينيناهم باش هكا تكونوا على بالكم منين جبدناهم اي سورتو تعرفوا كيفاش تيليزيوهم في لي زيكزارسيس. نشوفوا دوكا لو موديل دو رادرفورد. الموديل دو رادرفورد يا جماعه نقدروا نموديليزيو ان الكترون سولون لوربيت تاعو. دونك لهنايا واش درنا لا موديليزاسيون على لاتوم ديدروجين. علاه لاتوم ديدروجين باسكو فيه غير ان سول الكترون. Ce qui veut dire que راح نيتوديو ان سول الكترون اللي مي يصوتي في لوربيت اللي موراه. فما كاين اوربيت دوزيام اوربيت اللي يقدر يصوتي فيها وراح يشد لوربيت تاعو. دونك راح نيتوديو كان سول الكترون. عندنا لهنايا الالكترون يدور قبل. نورمالمون عندكم مكتسبات قبليه في الفيزيك اللي يقولوا باللي اذا عندنا جسم هذا الجسم نقدروا نطبقوا عليه قوه وهو واش يكتسب طاقه. ومنه نستنتج ان هذا الجسم بدون طاقه جسم ساكن. معناتها الجسم اللي ما عندوش طاقه ني حركيه ني طاقه واحده اخرى دون سكالا الجسم راهو ساكن. سينو كون طبق عليه قوه دون سكالا يكتسب طاقه حركيه. هذا واش راح نحكيو ان بو على الالكترون. الالكترون يا جماعه راهو يتحرك سكي فو دير ولا عنده يتحرك بشكل دائري في موفمون سيركولير على النوايو تاعنا. هذا الموفمون سيركولير اللي شكلوا هذه الدويره نعيطوا لها لوربيت. هذايا هو لوربيت اللي يدور فيه. وكما شفتوا ولا شفنا اي بي ما على باليش كو شفتوها في الكور كامل ولا لا شفتوا جماعه كيقولوا النوايو عندنا الكترون زوج ولا عندنا اوربيت زوج ثلاثه. هذوما لي ان ايغال 1 ان ايغال 2 ان ايغال 3. دونك شاك فوا نزيدوا في لوربيت عندنا نزيدوا لي ان تاعنا. سي لو نيفو تاع الالكترون تاعنا. لهنايا واش عندنا رانا نيتوديو في الهيدروجين سكي فو دير كو عندنا كان سول نيفو. دونك هذه ما نحتاجوهاش حتى من بعد. دونك لهنايا كما قلت لكم الالكترون رانا مطبقين عليه قوه وهو عنده ديجا انرجي. قوه سي لا فورس ان فرونسي والطاقه سي لينرجي. دونك كي مطبقين عليه وشنو هم القوه اللي مطبقين عليه؟ مطبقين عليه لا فورس اللي نسموها F1 اللي هي F1 force d'attraction électrostatique. وعندنا F2 اللي مطبقه عليها هكايا اللي تكون موازيه بصح الشعاع تاعها يكون معاكس للاف 1. معناتها موازيه للاف 1 فماشي موازيه ما في هكذايا سي لازم يكونوا متعاكسين. علاش؟ جوست قبل ما نقول لكم علاش اف 2 يا جماعه يعيطوا لها لا فورس سونتريفيوج. دونك علاش قلت لكم متعاكسين؟ باسكو باش الالكترون يبقى يدور
في حركه نقدروا نقولوا لها كونستانت لازم كو F1 شعاع يساوي F2 شعاع باش علاش هذا يانولي هذا بمعنى انه F1 شعاع بلس F2 لو فيكتور هادوما لي دو فيكتور ايغال المجموع تاعهم ايغال ا زيرو بيان سور فيكتور اي دونك هنايا علاش هادوما يساوي زيرو باش الالكترون يبقى يدور في حركه اللي تكون ثابته معناتها لهنايا تكون عندنا موفمون سيركولير كونستون علاش باش نقدروا نديتيرمينيو لو ار لو غيون سي نصف القطر تاع الدائره المشكله دونك لهنايا في اون فرونسي لهنايا هذا نعيطوا له دي اللي هو الديامتر وهذا النص تاعو نعيطوا له لو ار اللي هو لو غيون alors باش نديتيرمينيو لو غيون ولا باش نقدروا نسوبوزيو كو لو غيون اي ستابل ولا كونستون كو سو نديوه هنا ولا هنا ولا هنا واش لازم كو هاد لي فورس يكونوا متساويين باش الالكترون يدور في حركه مستقيمه ومنهم نقولوا بلي هاد البعد اللي منا لهنا هو نفسه اللي منا لهنايا هادوما سو سون دي ديتاي اللي لازم تعرفوهم ابوبري دونك عندنا لا فورس électrostatique ou la force d'attraction électrostatique pardon عندها عبارة اللي هي moins 1 sur 4 pi epsilon 0 في exponentielle carré sur r carré donc هذه العبارة تاعها في لا ليتيراتور selon des références donc ما نقدروش نبدلوها لازم هذه تديوها comme référence et puis تكتبوها et تحفظوها avec هذا الإبسيلون سي عندنا هو البيرميتيفيتي دو فيد وعندنا هذا 1 على 4 بي إبسيلون 0 سي اون كونستانت علاش بيرميتيفيتي دو فيد اي بي وربعة وواحد كامل سو سون دي كونستانت دونك هاد العدد ولا هاد العبارة هاد ليكواسيون ايغال 9 10 puissance 9 et vu que c'est une constante ça veut dire ما عندناش وحده donc 9 10 puissance 9 هادية c'est déjà de 1 معناتها هذا des fois نعيطوا له k des fois تلقاوه k égale 10 puissance 9 معناتها ال f1 واش نقدروا نكتبوه من الشكل moins k exponentielle carré sur r carré مع exponentielle c'est عدد constant والR سي اللي حكيت لكم عليه لنا سي لو غيون دونك سي نصف القطر هذا اون سكي كونسيرن لو F1 اوكي نروحو دوكا للاف 2 الاف 2 اللي هو واش قلنا عليه سي لا فورس سنتريفوج لا فورس سنتريفوج يا جماعه سولون دي ريفيرونس او بيان نقدروا نديتيرمينيوها مع دي اشتقاقات ايدو مي سي با غراف توت فاصون راح نجي دومونديوها لكم اف 2 سي لا ماس دو ليليكترون في في كاري على ار لو ار توجور رانا في لو غيون واش قلت لكم قبيل قلت لكم بلي لازم هادوما يكونوا يتساواو كي الاشعه يتساواو ça veut dire que القيمه تاع الشعاع هذا F1 تساوي لازم القيمه تاع الشعاع هذا et donc هاد لي دو ايكواسيون نقدروا نحطوهم يتساواو moins k exponentielle carré sur r carré égale à me v carré sur r هذه سي ليكواسيون نيميرو 1 نقدروا نحطوها اي دونك من هاد ليكواسيون نقدروا نجبدوا اون ايكواسيون اللي هي الار هذايا نقدروا نجبدوا الار واش يساوي دونك الى في اكزرسيس الكا اللي قلت لكم راهو كونستون الاكسبونونسيال كونستون لا فيتيس دو ليليكترون يمدوها لكم في لي دوني لو ماس دو ليليكترون اللي شافوا لا فيديو نيميرو 3 تاع نوسيون دو باز اللي حكيت على ليليكترون اللي حكيت على لاتوم اون جينيرال عطيت لكم بلي عطيت لكم لا ماس تاع ليليكترون et donc من هادوما اذا هادوما كامل دي كونستانت نقدروا نجبدوا لو غيون دونك هادي اون سكي كونسيرن لي فورس اللي مطبقين على الالكترون دركا وين نروحوا دوكا نصوتيو لان تروك اللي هو كي حكيت لكم قبيل الجسم واش كي نطبقوا عليه قوه واش حيكون عنده حتكون عنده انرجي عنده طاقه دونك هاد الالكترون يا جماعه كي مطبقين عليه قوه لوجيكمون عنده طاقه علاش باسكو راهو يتحرك vu que راهو يتحرك juste que عندنا شعاع واحد اخر هدايا مي سي لاكسيليراسيون لهنايا سي جوست باش يتحرك على هذا لو موفمون اي دونك لهنايا vu que مطبقين عليه قوه واش معناتها كو عنده طاقه هذه الطاقه كيفاش نقدروا نقولوا لها الطاقه هي او سي
ولا لهنا سي توتال نقدروا نكتبوها توتال. هذه توتال سي جوست الطاقه تاعو جينيرال سي او سي بلس او بي. واش معناتها او سي واش معناتها او بي؟ او سي سي لينيرجي سينيتيك الطاقه الحركيه، و او بي سي لينيرجي بوتنسيال. لهنايا يا جماعه لينيرجي سينيتيك عندها ايكواسيون سبيسيال ليها اللي هي 1 demi mv carré. Et vu qu'رانا نهضروا على الالكترون دونك لا ماس d'électron carré. نروحوا ل بي. بي فيها شويه خدمه الواحد ما يكذبش، اللي هي ناقص الانتغرال تاع من لانفيني ار تاع اف 1 دي ار. هذه هي ليكواسيون تاع لينيرجي بوتنسيال. اي دونك لهنايا واش لازم نديرو؟ لازم نعوضو الاف 1 في بلاصتو. واش قلنا من قبيل على الاف 1 كو يساوي موان، نحطو ديريكتومون كا باسكو عطيتها لكم. اي اذا كتبتو ديريكتومون زعما نقولوا تكونوا في اكزرسيس ولا في ان اكزامان ولا في انترو ولا نيمبورت كال ايبروف، كي تكتبوا كا جينيرالمون نكمل برك ليكواسيون exponentielle 0 enfin exponentielle carré sur r carré. كي تكتبوا الكا اكتبوا توجور هنايا avec k égale à 1 sur 4 pi epsilon 0. جوست باش توريو البروف بلي على بالكم شنو هالكا، ماشي جوست حفظتو هديه اي بي بون تعرفوا لي بروف تاعنا. دونك نو كومنت، نقولوا برك انا عطيت لكم برك هنايا استوس كي لازم تكتبوا هديه. فوالا اللي يحب يربح دي بالنوت يزيدها. دونك سي اون رومبلاس هاد ليكواسيون لهنايا واش تعطينا؟ تعطينا او بي ايغال موان l'intégrale تاع موان كا exponentielle carré sur r carré dr. dr واش معناتها قبل ما على باليش اسكو تعرفوا لي زانتيغرال ولا لا. نخليكم تقولوا لي في لي كومونتير باش اسكو نفهمكم ou pas un peu une séance على les intégrales les dérivés et tout parce que même راكم في لاشيمي تحققوا بزاف هذوما تاع التكامل والاشتقاق et tout. دونك نعطي لكم un peu des récaps sur هذا الشيء. عندنا في les intégrales نمد لكم un petit intégral اللي هو par exemple ax ou bien ax carré من جو سي با انايا من ما نقولوش اكس اكس 2 نخليوها حكايه فيت. دونك جماعه كي يكون عندنا ان انتيغرال اللي فيه كونستانت ou variable واش تساوي دي اكس بيان سور. هاد الانتيغرال سي هكا نرمزوا له هذا الرمز، والدي اكس سي معناتها هنا اكس. واش معناتها هذا؟ معناتها الاكس هو الفاريابل تاعنا. دونك اذا باغ اكزومبل كتبت اي اكس كاري دي ا، هنا نعرفوا بلي الا هو الفاريابل تاعي. مي هنايا رانا ماناش نشتقوا بلوتو، رانا نديروا عكس الاشتقاق، رانا نديروا تكامل تاع هاد الداله بارابور ا اكس. اي دونك لهنايا اذا نشتقوا اذا شاك فوا نقول نشتقوا مي هي ما نشتقوش. لهنا اذا نديروا التكامل بارابور ا اكس واش معناتها؟ معناتها هاد الا سي اون كونستانت بارابور ا لا فونكسيون. اي دونك نقدروا نخرجوها برا على الانتيغرال ويولي لي اكس كاري دي اكس هكا. اي بوي نديروا التكامل تاع هذه اللي هو سامبل يولي لنا 2 ا اكس. افا 2 ا اكس هذا التكامل اللي ريفيرونس تلقاوه بارتو. دونك خليونا من هاد لو كا فيكو رانا في هدايا اللي هو رانا لانفيرس تاع ار كاري. دونك لهنا ورانا بارابور واش رانا نكملوا بارابور ا دي ار اللي هو لو غيون. دونك الغيون رانا نشوفوا فيه غير هنا. الوغ هاد لي دو راهم كونستانت بارابور ا ار، نخرجوهم برا. معناتها واش حيولي لنا؟ او بي ايغال موان كا اكسبون فوا لهنايا اكسبونونسيال كاري هكا. l'intégrale تاع r 1 sur r carré dr. هنايا لو موان يطير مع لو موان، واش يبقى لنا؟ يبقى لنا جوست نكتب هنايا دو بريفيرونس k exponentielle carré l'intégrale تاع de l'infini à r 1 sur r carré dr. دونك نقول لكم ثاني ان اوتر تروك اللي هو هاد التكامل هدايا سي من الشكل تاع وين نكتبها هنايا نديرو une petite remarque. Donc هذا اللي راكم تشوفوا فيه تاع الانتيغرال تاع 1 sur x carré dx هو تكامل اللي ريفيرونس نلقاوه بارتو. اي دونك الانتيغرال تاعو سي كوا؟ سي ناقص 1 على x. علاه؟
parce que الا نحكموا هذا الناقص واحد على اكس نشتقوه لازم نطيحوا في هدايا. دونك المشتقه تاع واحد على اكس وشنو ناقص واحد على اكس مربع. دونك الناقص يروح مع الناقص دونك تولينا 1 سور اكس كاري. سي باغي لهنايا نطبقوا جوست هذه القاعده لهنايا واش يعطينا لو كا هو الاولاني كا كاري كا اكسبونونسيال كاري. اي بوي هدايا اللي راكم تشوفوا فيه نانتيغريوه موان 1 سور اكس باردون موان 1 سور ار. اي هنا واش نكتبوا لانفيني ار كيما راكم تشوفوا هكا نكتبوها. بون هنايا دو بريفيرونس نكتبوها هكايا لانفيني ار. دونك كيفاش نعبروا على هاديه كيفاش نسامبليفيوها بلوتو سي جوست كو واش نحكموا نديروا كا اكس باردون الى عندنا باغ اكزومبل هذا ليكزومبل x1 x2 1 sur x carré dx égale à 1 sur x moins x1 x2. هذيك فاش نعبروا عليها من هذا الشكل سي موان 1 sur x2 توجور نبداو بهذا الفوقاني ناقص واحد على x1. هادوما سي سون دي ريلاسيون ماتيماتيك اللي لازم تقراوهم اي سورتو لازم تكونوا تعرفوهم. دونك هذه هي لا ريلاسيون تاعنا كي نجيو نطبقوها هنايا واش عندنا لانفيني R. Donc, إذا هنا نعوضو لانفيني et puis R وهنايا واش يولينا هنايا نبداو بالفوقاني قلنا تسمى تولي موان 1 sur R على لهنايا لانفيني ولا هنايا على بالنا بلي 1 sur لانفيني ça tend vers 0 يبقى لنا موان 1 sur R موان ماشي بلوس موان 1 sur R. هذه هي اللي راح نعوضوها هنايا سي سا ليكريتور ان فيت تاع هذه هي. دونك لو ريزولتا تاعنا فينال سي موان كا je كتبت هنا ما على باليش moins k exponentiel carré sur r. et puis هذا هو لو ريزولتا تاعنا. راكم تشوفوا بلي تشبه ان بو الهديه سي جوست كو انتيغرينا سي تو ولنا من ار كاري ولنا ار. دونك نقدروا نكتبوا او بي هي moins k exponentiel carré sur r avec ما تنساوهاش حكيت لكم ديجا k égale à 1 sur 4 pi enfin epsilon 0. même que كتبتوها هنا عاودوها هنا يفو بريسيزي كوم شايفين شغل على بالنا واش انا نديروا لهنايا هكايا تضمنوا لو بلوس دو نوت جون ما تخلوش لو بروف يشوف باللي عندكم نقائص. دونك حطوا لو ماكسيموم باش تديو لو ماكسيموم دو نوت. ان فيت هاديا سي بور لو او بي. دونك او سي سي نحطوها ايكواسيون 2 هادي نحطوها ايكواسيون 3 جوست نيفاسي الطابلو نولي لكم. دونك واش عندنا الاو بي ما ننساوش بلي حنا هاديه واش فهمتكم كامل سي جوست لانتيغرال تاع لينيرجي بوتونسيال مازال ما حسبناش لينيرجي توتال تاع الالكترون. دونك نعاودو نوليو لينيرجي توتال اللي هي او سي زائد او بي حكينا عليها وهي 1 دومي ام في كاري بلس moins k exponentiel carré sur r. نساوهاش هادية. et donc هنايا الكا نعوضوه مع لا فما نعوضوهش دوكا. هادي سي هي لا ميم 1 demi mv carré moins k exponentiel carré sur r. donc اللي سويفا من الديبي للدوكا يعرف كيفاش يدير هادي. بون كاين ان بتيت استوس اللي لازم تعرفوها بيان سور ما حاش تجي هكذاك مي واش نقدر نمد لكم انديس نقدر نمد لكم بلي هادي نقدروا نبسطوها ابارتيغ من لي فورس معناتها لي فورس اف 1 اف 2 كي نديروا لا ريلاسيون بيناتهم عندنا ريلاسيون مع هاديه مع الاو توتال. كيفاش نسامبليفيو هاد ليكواسيون؟ دونك حكيت لكم اللي كتبتها لكم قبيلات هكا ايكواسيون 1 هذيك اللي هي اف 1 ايغال اف 2 وهي ça implique que 1 sur نقدر نكتبها كاريمون كا جاي مكتوبه لهنايا دونك ما تتلفلكمش او كاري سور ار كاري اوني داكور هي جاست ما كاينش اللي ما تتلفلوش. دونك جوست نعاود نكتب f1 plus f2 égale à 0 et donc ça implique que 1 enfin pardon moins 1 sur نقدر نكتبها كاريمون باسكو راهي هنايا دونك موان كا اكسبونونسيال كاري سور ار كاري بلس واش حكينا من قبيلات قلنا بلي سي لو ام
V carré sur R égale à 0. Et donc, nous avons carrément que le ME V carré sur R égale à K E carré sur R carré. Et maintenant, nous le V carré. Donc, je ne sais pas qui va dire, mais c'est pas grave. Je vais نكتبو لهنا de préférence. Donc, من هذه نقدروا نلقاو le V carré اللي est égal à. هنا عندنا هذا يروح مع هذايا واحد. Enfin, R puissance 1 يروح مع R puissance 2 وهذا يهبط من تحت. Et donc, تولينا K E carré sur ME R. J'espère que فهمتوا. لهنا c'est juste que garder هذوما اللي من الفوق K et V epsilon carré. Pardon, exponentiel carré. لهنا واش درت نحوس على هذا le V puissance 2. Donc le ME la masse d'électrons هبطها من تحت. Et puis هذا ما نطلعوا من الفوق حنسامبليفيه مع R puissance 2 et نلقاو مع la fin R. Donc هذه هي le V carré. واش نحكموا juste هاد لو في نحطوه هنايا. واش نلقاو لو او توتال تاعنا ايغال ا 1 demi م او ك اكسبونونسيال كاري سور م او ار. كتبت هنايا ما على باليش ار باردون موان نجيبو الاخرى ثاني ك اكسبونونسيال كاري سور ار. اي دونك هنايا على بالنا بلي ام نقدروا نحوه مع الام واش يبقى لنا او توتال سي 1 demi de k exponentiel carré sur r moins k exponentiel carré sur r. Et puis هنايا نقدروا نجبدوا هذا كم عامل مشترك يولي لنا 1 demi donc هذا يولي لنا 1 demi pardon هذا يولي لنا k exponentiel carré sur r ou عندنا 1 demi moins 1 ou à la fin نقدروا نديروا une conclusion que l'énergie totale تاع l'électron تاعنا هي ناقص k exponentiel carré sur 2r. et puis نقدروا نعوضوا الك في بلاصتو هذايا اللي هضرنا عليه باش يولي لنا الاو بي وشنو moins exponentiel carré sur 8 pi epsilon 0 r. Et puis هذا هو le modèle de Rutherford. عندنا كما حكينا نعطيكم un petit récap. Donc هضرنا مع الديبي كو عندنا des forces و vu que جميع الجسم نطبقوا عليه des forces عنده logiquement des énergies. Donc حسبنا les forces مع الديبي وعرفنا بلي لازم F1 égale à F2 باش يكون l'électron stable ونقدروا نقولوا هاد la distance تساوي هاد la distance تساوي هاد la distance. Donc هذه تتعلق بلي forces. Et puis après les forces, l'énergie totale est l'énergie cinétique plus l'énergie potentielle. علمتكم كيفاش تلقاو l'énergie potentielle, l'énergie cinétique déjà عندنا. Et donc l'ensemble بيناتهم, enfin نقدروا نديروا une relation entre l'énergie et la force باش نلقاو le V carré هذايا et نرمبلاسيوه باش نلقاو le E. Pardon, هنا ما باليش على كتبت EP, c'est E total. باش نلقاو le E total. Et puis هذا هو لو موديل دو Rutherford. Il est tellement simple. Il faut juste تكونوا انا كيما لهنا راني نكتب في طابلو. Je peux pas être organisé. Donc توما juste il faut organiser un peu la feuille تاعكم avec les équations et tout باش تقدروا تفهموا منين جبتوا هاد لو في كاري منين جبتوا لو او بي etc. Enfin, après ما فهمنا les équations et tout راح نشوفوا le modèle هدايا تاع Rutherford واش يخلينا واش يخلينا نديرو comme des il prévoit quoi et واش يورينا. Donc ce modèle laisse prévoir un rayonnement spontané. L'électron en mouvement dans un champ électromagnétique rayonne de l'énergie, onde électromagnétique théorie classique. Deuxièmement, un atome instable. Lorsque l'atome rayonne, son énergie diminue. La valeur absolue de E augmente car E est inférieur à 0, ce qui entraîne une diminution de rayon R, donc finalement chute de l'électron sur le noyau. Troisièmement, la variation continue de R entraîne la diminution de l'énergie et un rayonnement continu.
Et l'expérience, le modèle aussi montre que l'atome de l'hydrogène dans son état fondamental ne rayonne pas, reste sur son orbite. معناتها كما قلت لكم l'état fondamental c'est l'état où l'électron ماهوش excité, ça veut dire ما قاستوش la lumière ما قاسو حتى photon, donc راهو في l'état fondamental راهو يبقى يدور في نفس l'orbite تاعو. Et ensuite l'atome d'hydrogène est stable, c'est sûr, parce que ما كاين حتى حاجه اللي تخليها تتكسيتا. Le spectre d'émission de l'atome d'hydrogène est un spectre de raies discontinues. Donc, هذا كان le modèle de Rutherford وراح نفهموه plus dans des exemples après. Donc, نتلاقاو في la vidéo اللي مور هادية ان شاء الله تكون la suite تاع الكور et j'espère que فهمتوا هذا déjà le premier modèle et ان شاء الله تفهموا le deuxième modèle.